ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم محترم حضرات، بزرگان دین، نوجوانان ملت، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام تعریفیں اس اللہ کی ذات کے لیے کہ جس کے قبضے قدرت میں ہماری جان ہے، اور شکر ہے اس پروردگار کا کہ جس نے پاک ذات نے ہم سب کو یہاں پر جمع ہونے کی توفیق عطا فرمائی، اور اللہ سے دعا کریں کہ اللہ تعالی ہم سب کا یہاں جمع ہونا قبول فرمائے۔ آپ سبھی حضرات جانتے ہیں کہ یہ بابرکت رات، بابرکت مہینہ کہ جس کے بارے میں اللہ رب العزت نے فرمایا کہ ہزار مہینوں سے بہتر، اور ایک ایسی رات ہے کہ جس میں اللہ رب العزت نے بہت بڑا وعدہ رکھا ہے۔ اللہ رب العزت کا احسان ہے کہ اللہ رب العزت نے اس امت کے لیے